گیس آئیں۔ اچھا۔ تو وکی غریبوں ہے۔ ما اے نو چی، ایشی ایر توکا کاں۔ او۔ ہیلو جی، السلام علیکم اینڈ گڈ آفٹرنون۔ ما نوں ہمیشیں در اتکگیں دیم پہ کیچکور ریور نیمگا، جو کہ ما لہتے جاگہ اوشتاتیں، سامان مامان زور، سائیکل پٹرول میٹرول سجیں okay and clear first class کتا۔ نوں ادا چہ ما روگائیں کیچکور، پرچہ کہ دور دراز ما نوں اے مچین توکا شت نہ کنیں۔ منی سائیکل انچو پٹرول چیز اے وڑ مان نیستیں کہ ما دور دراز برواں۔ حال فی الحال ہمیشیں ڈیسیژن ہمیں کتا کہ ما کیچکور رویں، کمکے بیگاہ وتی گوازینیں۔ و کیچکور ہما آپ ہستیں، ہما آپا چاریں و پدا بیگاہ واپس بیں انشاءاللہ تعالی سلامتی مغربا پیسر۔ گڑا اگاں تنیگا تک شما من چینل توکا نوکے، گڑا چینل الم سبسکرائب بکنے اور ولاگ اگاں تنیگا تک سبسکرائب نہ کتا، ولاگ نہ بلکہ چینل سبسکرائب نہ کتا، پدا سبسکرائب بکنے۔ یار، بچار یک گپے نا، ولاگ بنائینگ و چیز بنائینگ سک آسان ایں، بلے وہدے کہ تو ایڈٹ ٹائم کا، ایڈیٹنگ ٹائم سک باز گران ایں و سک باز مشکل ایں۔ ایشی بلائیں مسئلہ مسائل ہستاں ایڈیٹنگ ٹائم۔ باقی تو ولاگ بہ بنائیں، چیز بکن، ہچ مسئلہ نہیں، بلے وہدے کہ ایڈیٹنگ ٹائم کہتے نا، ایڈیٹنگ ٹائم شمارا سک باز مشکلات کپیتے۔ گڑا ولاگ چارگا بے، چینل الم سبسکرائب بکنے۔ ما ہمیشیں پارٹی وتی ایڈونچر والا جاگہ را گپتہ روڈا را۔ نوں اے روڈ توکا بزاں کہ گپ بجن، ہمیں وڑیں گپ حسابا کہتے ہیں، بلے اے وڑ مارا گپ جنگی نہیں، مارا شر ہلکا پا گپ جنگی، بلے در روڈ جام پچوڑ بارے چی چی داستیں۔ نوں بلے ما چی حساب شت کنے روڈ سرا۔ بلکہ ما اودے رویں کسانیں جاگہ چاریں، اودے شر شوکے گڑا مردم چائے بنائینی، چائے بنائینگا رند گڑا مردم ہمیں در نندی گم کہ ٹائم پاسی گا، اسپیکر سر گانا مانا گوش داری، تاکہ ما بیگاہ اسر ٹائم بی بی کہ اسر رند بی بی مردم ہمدا نندگی۔ پرچہ کہ لوگ لین نہیں، ٹائم پاس نہیں، چیز نہیں، مردم لوگ کہاں چی۔ گڑا شتر بہتر ہمیشہ کہ مردم ہمدا وتی انتظام بندوبست کنتے دیر تک نندی۔ یار سنگی سیٹ من پادا لگے، سک لگے تی بلے او سنگ منی پادا۔ پرچہ کہ من بوٹ پادا نا، رائیڈنگ شوز من پادا نا، گڑا ہمیں سنگ سیٹ من پادا لگے، پادا سک بلے لگے۔ ساید دیے گندے پادے چیزی بہ لگی، چون زانہ توری نی اب تو گوشی پورے در کار چیک کے رجا ہو سردی ٹیم۔ ہاں بچا۔ بچا تو چی کنگا ئے؟ چائے والا ہے نا استاد، اے موسم کو چایا وش ہے۔ آؤ، دروگ نہ بندے۔ نہ۔ تئی وجہ میں گیس ہے۔ اے گیس استعمال نہ کنے، اے بس اس کو گونے تو کو مان گورٹی ما۔ نہ، ما اشی استعمال کنا، مرچی میں چولہا ہے استاد۔ اے وڑی چولہا غریبا نیستا۔ غریبوں۔ او غریبوں۔ غریبوں۔ دیکھ لو، یہ گیس، چھوٹا والا سلنڈر۔ سلنڈر ہی؟ سلنڈر ہی، بارے چی بلائے ما اردو نہ چولہا ہی، سلنڈر گیس آئیں۔ اچھا۔ تو وکی غریبوں ہے۔ ما اے نو چی، ایشی ایر توکا کن۔ او۔ کاغذاں دنیا کن کشے گئے تو میں۔ شمانی چلی۔ بوئی ما۔ بوئی مان کو ڈوزن گیس مان انگا۔ ایشی گیشتر ما۔ ایشی گیشتر ما۔ دگہ چی مان تی دگہ شکر۔ شکر وہ گون من تی دعا بی بی۔ شکر یا چاپتی مان تی انگا۔ وہ بس برابر الرٹ ہیں۔ Alert, alert. ای چی؟ یہ دستانہ منی تو کے کام۔ زمستان روچ مردم ٹوور یا روتے دستانہ دستا کام۔ ای شیکر دات کو۔ بچے تو شیکر ورے نالائی۔ تئی تو گونا چی درات؟ دروگ بندے تو وت کی گونا کتا۔ قسم من گونا نہ کتا، تئی گونا چی درات؟ بارے بے پٹانی، ای اردو پوتنگ پر۔ یہ ڈیٹ ایکسپائر والے۔ نہ شر خراب نہیں۔ برچی۔ برن دگہ کیا رد۔ یار، ما اودا کسانیں ایڈونچر وشیں، مئے ایڈونچر، منی ایڈونچر ما وکویر کت۔ بلاہیں اوں ایڈونچر نہ، بس کسانیں چھوٹا سا، بس سکے کسانیں ایڈونچر یا، او پلس چائے بھی ہم ما شر شوقین بنائیں۔ او مئے کرا بچار دور دراز جاگہ نیست پر روگے واسطہ۔ مئے کرا اگا ترا ایڈونچر کنی ایں، ترا جلدی ایڈونچر رسی۔ او تو گوشے کہ ما بلاہیں ایڈونچر کناں، بلاہیں ہم ایڈونچر ادا ترا نزدیکا رسیتے۔ اے وکیر کسانیں ایڈونچر اے دیما انگا شت کنے۔ اور تقریباً ادا او ہما مئے پوائنٹ یا پوائنٹ بغیر تا ہما مین روڈ رسگا تقریباً 10 منٹ یا 15 منٹ مارا لگی تے اسپیڈ روگا، پرچہ کہ ما اگہ اسپیڈ برواں سک تیز نا، گڑا منی سنگ پادا لگاں، پادا سنگ لگاں، بلے سک لگاں تے نہ کہ نہ لگاں۔ او دومی گپ اش کہ ما کیچکورا چہ شمارا ما میری کلات پیش داشت، ماشاءاللہ۔ ہمے گپا ما بے حال نہ آں۔ میری کلات ادا چہ تقریباً، ادا چہ تو گندگا اے چو نزدیکیں دستا ای وڑ بکن تو اے سرا رسے گوں، بلے باقی تو نزدیک تو شما برو میری کلات چو دور ہے، تقریباً ترا نیم گھنٹہ انگا ادا چہ روگا لگی انگا، بلکہ گیشتر لگی، کمتر نہ لگی تے۔ انو ہمیشہ ما وتی منی سا چھوٹا سا ایڈونچر پلس چائے ہم ما شر شوقین بنائیں۔ اور نو ہمیشہ ما واپس روگیں وتی لوگ سائیڈ۔ ولوگ چارگا بے، اگر تنی کتک شما منی چینل سبسکرائب نہ کو تو گڑا الم سبسکرائب بکنتے۔ گڑا سنگتاں او سنگتانی گواراں، نوں ما ہمیشہ اتکیں فائنلی سٹی ءَ سر بوتیں۔ ماشاء اللہ سٹی ءِ توکا سلامتی سریں۔ نوں ما ہمیشیں وتی دکان سائیڈ ءَ، دکان سائیڈ ءَ چہ رند پدا روگی مارا لوگ ءَ سیدھا۔ لوگ ءَ مارا روگی، ما نوں ہمیشیں اتکگیں۔ ما نوں ہمیشیں ما سلامتی سر بوتیں، سر بوتیں سٹی ءِ توکا۔ نوں روگاں دیم پہ لوگ ءَ۔ او مرچی ولاگ شمارا دوست بوتا، لائک بکنے، کمنٹ بکنے اور ولاگ ءَ زیادہ سے زیادہ شیئر بکنے اور چینل ءَ الم سبسکرائب بکنے۔ ملن گڑا ما شما جلدی نیکسٹ ویڈیو توکا۔ تب تک کے لیے اللہ حافظ، bye and peace out.